سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ شور ڈاڈے؟ شکر۔ من گوشی گونے بہا کنگی ایں۔ تو چا چیز کتی رہی؟ اے گوشی ءَ واجہ ایشی ءَ من 5 ہزار کنوں۔ 5؟ ہاں۔ ظالم، اے دو روچ پیسر من تئی کرا زو 10 میلیون تو منا۔ تو حداقل یک کام کا، دو کا، تو نیم و نیم کام مکن نا۔ تو واجہ دکاندار اصول ایں۔ تو وہدے کہ گوشی زو، قدم تو ڈنا چو ایر کو، بس گوشی نیم قیمت چو۔ ما ہمیشہ نیم قیمت حساب زیرگوں 5 میلیون۔ ہاں، اے وڑے ہاں۔ ہاں۔ توڑی گوشی دے منا۔ شی دے منا۔ بیا، ہم بلتا گرانے نے۔ قیمت چی چکے واجہ؟ شو واجہ 20 میلیون۔ 20 میلیون، ہاں؟ ہاں، ڈن کم آنتیں دی چارا۔ نہ، نہ، بابا، ڈنا مرو، انگو واجہ، انگو بیا ہمدا ادا، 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 اوشت چاری۔ ڈنا کجا چاری تو؟ بیا ادا اوشت، بیا ادا۔ بابا، ہمدا چیک کر، ما در دپاں در ما کجا رہو؟ تو وہ چیچو؟ 20 میلیون۔ 20 میلیون، ہاں؟ ہاں۔ تو تی شمارہ کارت منا بگوش۔ 6037۔ بچا واجہ پول جتا۔ خبر۔ اے وہ 10 میلیون تو جتا۔ تو وت گو ہمے دکاندارانی اصول ایں، واجہ تو گوشی زیرے کہ یک قدمے پادا ڈنا ایر کرے، نیم قیمت گوشی کپی۔ ما وہانی ڈنا و گوشی نیم قیمت وکا۔ خدا حافظ۔ بابا چوشوا نہ، انگو گوش کا، انگو واجہ ہو۔ بابا یہ قانون شمی واسطہ نہیں، دکاندارانی واسطہ ایں۔ اے بابا ایشی کئے سرپد کنی، اوش۔ بابا آن شو بھی۔